شرپ مند چاروک، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ تران کنگا ایں بلوچستان ءِ خراب صورت حوالا، ایپکس کمیٹی اجلاس ءَ بلوچستان ءَ فوجی آپریشن ءِ منظوری دیگ، چونکہ بلوچستان اسمبلی ہم گوستگیں روچ ءَ اے حوالہ بحث بوتگ، تو گپ تران ءَ دیما بریں۔ اے وھدا مئے گوں ہمراہداری کنگا ایں نیشنل پارٹی ءِ صوبائی صدر چیئرمین اسلم بلوچ صاحب کہ یک پارٹی سینئر رہنما ایں، آئی ہم گیشیں گپ تران کنیں۔ چیئرمین صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی منت وار سر، تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ ما گپ کنگا ایں بلوچستان ءِ امن و امان ءِ خراب صورت حال ءِ حوالہ ءَ، تو شما شری ءَ سرپد ئے گوستگیں بازیں وھداں امن و امان ءِ صورت حال باز خراب ایں۔ تو گوستگیں روچ ءَ اسمبلی ہم بحث بوتا۔ تو ہمے گپ ہمیش ایں کہ نیشنل ایکشن پلان ءِ سرا ایپکس کمیٹی اجلاس ءَ یک جامع فوجی آپریشن ءِ منظوری دیگ بوتا۔ تو ایز اے سیاسی رہنما کارکن شما سرپد بے کہ بلوچستان ءِ مسئلہ طاقت ءِ استعمال ءَ حل بی یا فوجی آپریشن کہ استیں بلوچستان ءِ مسئلہ ءِ حل ایں؟ سر، بچار ادا بلوچستان ءَ آپریشن و 2000 ءَ چہ شروع ایں، نوں 24 سال، 25 سال بوگ ءَ ایں، ریگولر آپریشن ایں اور بلوچستان ءَ اے اولی نہ پنچمی آپریشن ایں۔ ہمے پارٹی ءِ نقطہ نظر شروع ءَ چہ ہمے بوتا کہ بلوچستان ءِ مسئلہ سیاسی مسئلہ ایں اور سیاسی مسئلہ گوں تپنگ، گوں بارود، گوں آپریشن ءَ حل نہ بیت۔ بلوچستان ءِ مسئلہ ءَ سمجھگ ءِ کوشش کہ استے اسلام آباد ءَ کنگ کپی۔ بلوچستان ءِ مسئلہ کہ استے وسائلانی ایں، ساحل ءِ گیں، حق اختیار ءِ گیں، بلوچستان ءِ مسئلہ کہ استے وسائلانی سرا اختیار ءِ گیں، ناانصافی ایں۔ ادا بچار تا کہ اے معاملات حل نہ باں، بلوچستان ءَ اے انسرجنسی کہ استیں گوں آپریشن ءَ ختم نہ بی۔ ایپکس کمیٹی ءَ کہ اے فیصلہ کرتا آپریشن ءِ، اے نوکیں فیصلہ نہ ایں بلوچستان ءَ۔ و ہر وقت کہ استیں اے وڑے فیصلہ بوتگاں و آنی سرا عمل درآمد ہم بوتا و آپریشن کہ استیں اے پنچمی رندے کہ اے آپریشن بوگا ایں۔ بلے ایشی کہ آئی ءِ بینیفٹ ہچ نہ رستا۔ آ یک فلسفہ ایں کہ گوں تپنگ ءَ امن نئیت، گوں بارود ءَ امن نئیت۔ امن ءِ واستہ تو کہ استیں ہما کاغذ آناں، آئی ءِ روٹس آناں تو بگر کہ ادا اصل مسئلہ چی ایں، اے انسرجنسی ءِ بنیادی وجہ چی ایں، تاکہ آ مسئلہ ایڈریس نہ کناں۔ اے آپریشن ءَ کہ استیں دنیا ءِ توکا آپریشن، فوجی آپریشن ءَ کہ استیں مسئلہ حل نہ بوتگاں۔ بلے انوں کہ ٹیم ءِ 2024 ءِ الیکشن کہ فیک الیکشن کہ بو، آئی ءِ نتیجہ ءِ ٹیم کہ آستا، اے بیسکلی وار بینیفیشریز آں۔ اے بیسکلی کہ استیں جنگی منافع خورانی ٹیم ایں۔ اے جنگی منافع خور ہمے لوٹاں کہ ادا کہ استیں انسرجنسی بہ بی، ادا قتل و غارت بہ بی، تاکہ آنی اہمیت بڑی۔ اگر ادا اے انسرجنسی مہ بوتے تو اے کہ بلوچستان ءَ یا اے اسمبلی ممبرز کہ ایشانی اکثریت کہ استیں ہمے وڑیں مردماں، آناں کس بلوچستان ءَ دو گلی کہ استیں ایشان اے واقف نہیں، آ دو گلی ءَ چہ بلوچستان ءَ۔ تو اے کہ اتک نشتگاں، اے واجہ کار کہ استیں اے وار بینیفیشریز آں، جنگی منافع خوراں، اور اے غلط بلوچستان مسئلہ پیش کنگاں، اسلام آباد ءَ یا دگہ ادارہانی دیما بلوچستان مسئلہ غلط پیش کنگاں، آئی وجہ ءَ روچ پہ روچ ادا بدامنی ماحول پیدا بوگا ایں۔ جی واجہ۔ تو چیئرمین صاحب، دومی نیمگا ما اے گندگا ایں، چونکہ 2012، 13 ءَ حکومت اتکگا، نیشنل پارٹی کہ استی برسر اقتدار ءَ، ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ جوڑ بوتگا۔ تو ڈاکٹر صاحب ءَ گوستگیں روچ ءَ وتی اسپیچ ءَ ہمیشی ذکر کتگا کہ ہما وھد ءَ صورتحال خراب بوتا تو ما جو استیں پولیس اور انتظامیہ کہ استیں آئی ری آرگنائز کتا، بازیں معاملات ٹائیتگاں۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ 2013، 14، 15 صورتحال باز خراب بوتا، ایک ایفرٹ بوتا، حالاتانی توکا باز بہتری اتکا۔ تو موجودہ حکومت کہ استیں، شما چے سرپد بے کہ آ ایفرٹ ءَ کنگا نہ ایں یا چے پالیسی بوتگاں شمئے جماعت ءِ یا اتحادی یا جماعتانی کہ بلوچستان کمے باز بہتر بوتا، پدا کہ استیں خراب حالات ءَ روگا ایں؟ آیا غلط پالیسیاں یا دگہ وجوہاتاں، شما چے سرپد بے؟ سر، 2012، 13 کہ نیشنل پارٹی گورنمنٹ ات، ڈاکٹر مالک کہ وزیر اعلیٰ بو، آ پولیٹیکل ورکر یا آ سیاسی کارکن یا آ بلوچستان مسئلہ ءَ صحیح ایڈریس کو کہ آئی ءِ حل گوں مذاکرات ءَ ایں، گوں گپ ءُ گپ ءَ ایں۔ دومی ایش کہ ہما ٹائما کہ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بو، بلوچستان ءِ ہائی ویز ٹوٹلی کرمنل مردمانی دستا بوتاں، اغوا کاری منافع بخش کاروبار اور درساں چہ آسان تریں کاروبار یا کوئٹہ چہ کراچی ءَ تک، کوئٹہ چہ بولان ءَ تک، کوئٹہ چہ بگر تئی بارکھان و رکھنی ءَ تک روگ کہ استیں، آ ناممکن بوتا۔ روڈ مکمل طور ءَ اغوا، کوئٹہ تفتان روڈ، اے اغواکارانی دستا بوتگاں مکمل طور ءَ۔ اور اغواکار کئے بوتاں؟ اغواکار ہما کارڈ ہولڈراں۔ ادا بچار درساں چہ بلائیں جنجال کہ استیں بلوچستان ءَ اے ڈیتھ اسکواڈ اور اے کارڈ ہولڈراں۔ ایشانا کہ بارے کہ ریاست، اسٹیٹ وتی تپنگا دگہ کسے دستا دنت، آ یک کار ریاست ءِ واسطہ کن، 10 کار وتی واسطہ کنت۔ اے اغواکار، اے درس کہ استیں ہمے مخلوق بوتا، درساں چہ ساری ڈاکٹر مالک ءَ ایشانا او ایس ڈی کنائینت۔ اے بلائیں کار یا آئی ءَ رند اے ہائی ویز وت کلیئر بوتاں، اغواکارانی 72، 72، 72 گینگ ٹریس، صرف ٹریس بوتاں، بلکہ ایشانا ڈسپرس ہم کو اور مذاکرات ہم شروع بو گوں ملیٹنٹساں۔ ڈاکٹر صاحب کہ استیں اے کار ءَ شروع کو اور ایشی توکا 70%، 60% کہ استیں ریسپانس ہم رسے۔ آئی ءَ رند، ڈاکٹر صاحب ءَ رند اے چیپٹر کلوز بو اور ایشرا کہ استیں بلوچستان ءِ مسئلہ ءَ آ وار بینیفیشریزانی دستا آ غلط گائیڈ کو اسلام آباد ءَ اور پاکستان ءِ ادارہ آناں کہ اے متی بر لاتے کہ استیں بچکاں، نوجواناں، ایشانا ما کہ استیں آسانی ءَ گوں جنن نے، بس اے مسئلہ ختم بی۔ تو اے جنوکائی ءَ اے مسئلہ ختم نہ بی۔ جنوکائی ءَ کہ استیں 40 سال افغانستان ءَ امریکہ جنگ کو، روس ءَ جنگ کو، آخر کہ استیں قطر ءَ نشتہ ایش مذاکرات کو۔ تو اے جنگ ءَ کشگ ءَ کہ استیں اگر مسئلہ حل بوتاں، اے مسئلہ کہ بلوچستان ءِ کہ استیں 1948 ءَ حل بوت۔ اے مسئلہ اے وڑا بالکل حل نہ بی، آئی حل ہما بوت کہ ڈاکٹر مالک ءَ کو۔ تو چہ مثلاً دومی نیمگا اگاں ما گندگا ایں کہ فوجی آپریشن ءِ منظوری دیگ بوتا یا ایپکس کمیٹی اجلاس ءَ چاریں صوبہانی وزیر اعلیٰ و دومی نیمگا آرمی چیف صاحب، وزیر اعظم صاحب ءِ سربراہی ءَ اجلاس بوتا۔ تو بلوچستان ءَ اگاں اے وڑیں فوجی آپریشن کہ استیں مزید سخت کنگ بہ بی یا ہما حساس علاقہ ٹارگٹ کنگ بہ باں، تو ایشی رد عمل ءَ شما چون گندے؟ یا بلوچستان ءِ قوم پرست پارٹی یا نیشنل پارٹی یا دگہ جماعت کہ استاں، آیا آنی رد عمل شدید بوت کن؟ سر، ایشی بسر رد عمل اولی ایشی کہ اے ڈیموکریسی ءَ سک باز متاثر کنت۔ اے دا کہ لنگڑی لولی جمہوریت استیں، اے جمہوریت ءَ اے آپریشن دگہ خراب کنت۔ اچھا۔ اور چونیا کہ استیں ملک ءَ نوں اے دو الیکشن کہ بوتاں، 2018 الیکشن، 2024 الیکشن، جمہوریت ءَ چہ ہمے نوجوانانی، ہمے مجموعی مخلوق، بالخصوص بلوچستان ءِ مخلوق ءِ کہ استیں اعتماد نوں ختم بوتا کہ ووٹ کسے ءَ دیاں، دگہ کسے کٹی، کٹتہ یکے رزلٹ دومی حق ءَ در کئے، یکے ایشیں کہ اے آپریشن ءَ ڈیموکریسی سک باز ڈیمیج بی۔ دومی ایشیں کہ اے کہ تو گوشے کہ وزیر اعلیٰ بوتا، فلان بوتا، فلان بوتا، ٹھیک ہے، آرمی بوتا، بالکل ٹھیک ہے، بلے وزیر اعلیٰ و ادا اے نمائشی مخلوق ہے۔ اے نمائشی مخلوق کہ استے فارم 47 ءَ آرگ بوتا صرف ہمے خاطر ءَ کہ اے وتی دست ءَ چست بکناں، باقی کہ استے ایشانی رول ہچ نے۔ انو کہ ڈپٹی کمشنراں ادا بلوچستان ءَ ہرچی کہ ڈپٹی کمشنر لگتاں، یقین کنے کہ تئی وزیر اعلیٰ کہ ادا نشتگ اے، وزیر اعلیٰ یک نائب تحصیلدار بدل کنگ ءِ ہم اختیار نے۔ درسیں ڈپٹی کمشنر کہ استیں، ہر کس ءَ جست کن، گوشی من ایوان صدر ءَ چہ لگتگ اوں۔ ایوان صدر ءَ کئے کنگ ءَ ایں، ایوان صدر ءَ کئے ڈیل کنگ ءَ ایں، آ درسیں دنیا و شما جنرلسٹ شری ءَ زانے کہ ایوان صدر ءِ نمائندہ ادا کئے ایں و کئے کنگ ءَ ایں۔ دومی ایشانا کہ استیں نوں کوئٹہ ءِ ڈپٹی کمشنر کوئٹہ ادا اسکول ءِ بچکے کہ استیں اغوا بوتا، ادا جلسہ جلوس ءَ ڈپٹی کمشنر کوئٹہ نشتہ لندن ءَ، لندن ءَ چہ سیاسی کارکنانا کہ استیں دھمکی دنتے کہ شما منی نام ءَ گرگ ءَ، من شمارا موت دئیں، موت۔ اے آئی ءِ وائس میسج اے، اور ڈائریکٹلی یک ایکس ایم پی اے، سیاسی ورکرے لندن ءَ واجہ نشتہ، ڈپٹی کمشنر کوئٹہ۔ تو اے وڑیں طاقتوریں مردم ءَ، طاقتوریں مطلب ایش انت کہ ایشانی آروک کہ است، اے بلوچستان گورنمنٹ نہ انت۔ تو اے منظوری کہ بوتا، اے بالکل بلوچستان ءَ چست، اے آپریشن ءِ منظوری، اے پارٹی، نیشنل پارٹی ایشی حقا نہ انت۔ ہرچی کہ جمہوریت پسند، ترقی پسند مخلوق ءَ ایشی حقا نہ انت۔ بلوچستان ءِ مسئلہ ءَ گوں گفت و شنید ءَ، گوں گپ و رپ ءَ ایشرا حل بکناں۔ اور بلوچستان ءِ انو کہ استیں، اے ہما دور نہ انت کہ سیونٹیز ءَ اے دئی جنوکائی ءَ کہ استیں، ہما انو سوشل میڈیا ءِ دور ءَ انو ہر کس واقف ہے کہ اے انسرجنسی چے واسطہ ہیں۔ اے وسائلانی واسطہ ہیں، بلوچستان ءِ وسائل بلوچستان ءَ خرچ کنگ بہ بی، بلوچستان ءِ مخلوق ءَ ووٹ ءِ حق دیگ بہ بی، بلوچستان ءِ مخلوق ءَ ٹرسٹ بہ کناں، انگا تک اسلام آباد ءِ ٹرسٹ بلوچستان ءَ نہ کہ آئی ءِ مخلوق ءِ ووٹ ءِ قدر ءَ بہ کنیں۔ ووٹ ما یک دیاں تک دومی، اے اگر یک ٹرن اوور ءَ کناں، اے دا یک پارٹی الیکشن ءِ واسطہ تیار نہ بی اور دگہ نوکے کسے یک جنجالے پیدا بی۔ ٹھیک ہے۔ باز باز منتواریں چیئرمین اسلم بلوچ صاحب، صوبائی صدر نیشنل پارٹی، گپ ءُ تران کنگا، انچو کہ آئی ءِ گوشگ ہمیش کہ بلوچستان ءِ مسئلہ کہ استیں، فوجی آپریشن گوستگیں بازیں سالاں کنگ بوگا ایں، 2005 ءُ 6 ءَ پد نواب بگٹی ءِ شہادت، چرشی ءَ پد آپریشن ءَ تیزی اتکگ، بلے ایشی ءِ باوجود صورتحال کنٹرول بوگا نہ ایں، بلکہ مزید آئی ءِ توکا شدت آہانی۔ تو اگاں فوجی آپریشن کنگ بی، حساس زون کہ بلوچستان ءِ ہما کنفلکٹ علاقہ یا اودا باز سینسیٹیو ایں، اودا سیکورٹی فورسز یا مردم محفوظ نہ ایں، تو آپریشن کنگ بی تو آئی رد عمل باز سخت بی، او جمہوریت ءِ سرا گیشتر سوالات چست بی۔ چونہا جمہوریت کہ استیں، آ رنگا وشنام نہ ایں، آئی سرا مزید بدنامی کہ بریک زورے پدا شمئے نیمگا گیشیں گپ ءُ تران کنیں۔